السلام علیکم سنگت ساتھ بدھیں درنگ چینل نگوش خوالا گندو خوالا کل دوستانہ گردیں دوستانہ محفل واشے دست بستا سلام عرضیشیں ما کھردے روشاں پیشا پروگرام کھدگا گھوٹ اور کوار ہے بلوچی چھے ایشی نے وا محفل واشے دوستانی کومنٹ اتکاں کومنٹ بعد اتکاں لیکن کہن وقت وزن استا یعنی جاندار کومنٹ کستا اہاں ماشا ڈساں دیما دوستانی وسیع مردی ہرگے ہرگا کہاں گشاں پہلے یہ دوستیال شمشیر بلوچ آہیاں گشتا دلہا را گشاں یعنی گھوٹا را گشاں دو ماد دلہن را گشاں کنی یا نازک دوئی دوست کبرال بلوچ ہیں میں نے کہا گشگیں دلہارا گشاں سالنک دلہن را گشاں یعنی کوار را گشاں بانور سیویں حق نواز بزدار گشگیں دلہارا گشاں وننا دلہن را گشاں وننے چارویں زمان بلوچ گشگیں گھوٹ را گشاں سالنک کوار را گشاں بانور پانچویں نمبر ظفر بلوچ گشگیں گھوٹا را گشاں ونا اور کوار را گشاں ونی میں ششویں نمبر سیف الدین صاحب گشگیں گھوٹا را گشاں نوک کوار را گشاں نوک دا بعد کومنٹ ملتگاں تھی دستے آہنوا کوئی وزن خاص ہیں چنیو کل کومنٹ دیو خالانی مہربانی میں حوصلہ افزائی کھدا یہ تمام کومنٹ سوئے سامنا مال ارکھتگاں میں اتفاق ہوشیہ گو بیگیں گھوٹا را گشاں سالنک کوار را گشاں بانور باقی ہر سیویں چرویں میل چکا زبان رو تبدیل بیانا لہجہ رو تبدیل بیانا ما کھسی کومنٹرا غلط چنگوش کنوں اللہ تعالیٰ تمام دوستانہ سوکھاداری میں دعائیں دیر پگا میں کومنٹاں کھنا کھنے میں اصلاحہ کھنا کھنے اور میں سے غلطی یہ بلوچی نے وا بیگیں میں بلوچی زبانے ما منوں میں اچھا تسلیم کھنوں میں نوا دیر سویر سستی استاں میں یہ بلٹ بنا ما سریکیا کو گڈروں میں زبان ہمرگا پھسلی رہو رلی رہو گڈری رہو بار کہہ ما معذرت لوٹوں اگر میں سے غلطی یہ بھی ہیں بار بار ماردا کھنوں ما معذرت لوٹوں کومنٹن میں اصلاح کھنے درستیا کھنے میں علم نے وا اضافہ کھنے دوستاں اللہ حافظ خدا حافظ